يمكن أن دبت وانا دي إن ورا أعرفتي إن نفس أنا غر غرات كان ورا كسوس نتيم ما أكسي في دوما إن حقي أجا إن إجيا تكو تينينغ أو ديمته إن يلا به تيني لين الربس أكسي في دوما حتى إن كراسي مو كان اللي أبليان تين تدو مثالين سيمو قد واتشي جرت نفاس كنو في دندنا كدو مثالين نو قدرة شندت إن أبدي نرجع تزه أبدي إن دكو قد ليس ترى سينار جوجرا أبدي وبلسكينا كدوما إن كدوما غيارة كان نيليني إن دانده فريس لا غيارة كان استوديو كن نوجريه ده غلطة مينا نقدر غلطة فنا إن كسيف تدوم إن دكو أفور با فنا والتيك دتشانا إن جغفتوت كنا نويلام بدينا سندا والتيك دتشو جرانا isbitaal kama waa always international hospital oo hospital caalami ah oo heerkiisu sareeyo ayaa markale lagu sameeyay qalabayn iyadoo sara loo qaaday tayada dhakhaatiirta iyo qalabkaba mo always international hospital ayaa la gaarsiiyay heerka level 4 waan heer kamid heerarka ugu sareeya ee isbitaalada guud ahaan badalka ku yaala isbitaal kama waa always international hospital ayaa lagu soo kordhiyay qalabka qaliinka kan lagu baara kaliyaha beerka wadnaha ICU iyo qalab kale oo aad muhiim ugu ah caafimaadka dadweynaha qalabka hadda la keenay isbitaalka Moi Awes International Hospital ayaa ah kuwa muddo badan lagu taamayay waana qalab ka duwan kuwii hore ee aad u arki jirtay waana qalab intiisa badan laga keenay dalka dibadiisa Moi Awes International Hospital ayaa sidoo kale soo kordhiyay goob loogu talagalay inay ku umulaan haweenka sidoo kale waxaa la soo kordhiyay goob lagu xanaaneeyo dhalaanka iyo waliba goob loo diyaariyay dadka bukaan jiifka ah Moi Awes International Hospital waxaa sidoo kale aad ka helaysaa qalab baaritaankiisii ugu dambeeyay iyadoo baaritaanada dadka lagu sameeyayna degdeg ay ku heliyaan jawaabahooda isbitaalka Moi Awes International Hospital ayaa sidoo kale leh qaybta caymiska caafimaadka ee loo yaqaan NHIF ta iyadoo sidoo kale isbitaalku uu leeyahay farmashi weyn oo aad loo qalabeeyay kuwaasi oo leh dawooyin casri ah oo inta badan laga keenay qaarada Yurub isbitaalka Moi Awes International Hospital wuxuu ku yaalaa xaafadda Isli gaar ahaan Ten Street wixii intaas dheerna kala soco nambarada shaashada kaaga muuqda أهلاً ديفيدان ساج غفتو تكينا سن لي فلا سن جرتن جوف هفتو نقدو سن قالت فدا كسن ولا جرتني نقدو مثلاً نجاسو جرتني كراسي مو كان أنا ما مثلاً دقب دنيات كسن نقدر تشند تاني أقو بلزي كني نلين نقدر نقديبيو en kaduma en diko qille sadda sene si musa en kaduma en karanitu akana wadin jirre en karanitu akana wadin jirre kaduma qille sille marogari ufra ballawu dando rali dilla rabada sanena chakafat otkenna anwata diko lapsa sunille ragada chane en kopite nagada chane en abdi amna rigeti sege me gademe ane sendaga wasirargu en abdi mutan life jirta qonqo tersi daga wujurani duman life sina garer ma jaddi ko dogi daga debiya ko dogi ma khala sagen en abdi kamera yi kaddi si dege nanu ka kama akamale si dege na aha obleskena abdi diko wanseyo en qilesa wuli garisa der ka qaba en akamale zedige na abdi yo sida tini en no chagaste te gumintene lense chagasu jirti sar gujirtile abdi en waltiga de chawjiran akasiftu duma aga obleskena abdi nga debiyo karasi mu kanan nubilbila yaad kisan nunga darada lambangi ka bilbila kisan screen at ragu jurtan ilay karari san taw suni en yaad kisan li nunga darada sananda chuka fotot kena yokan ifi en dawatot ken mzima san li ni nu darada yaad kisan abdi en agabdi nga debiyo en yani bil kan diko anu yor san ba en akka qara santimeti bil kan qara en eegi bitishani en
MP dibaaf turbaate mi jahati si larki ke neef walete en bilu kun guddo no anfa guddo wanu baha et salen adal sa de tami to kullen silen guddo durga dufte imte aga bilu kun silen bil yani wanda santen gumite na aga guddo am to kullen bane fi sanete akasi ftu duma en bil kan ke sati wanti jira 20% en KRA dispute den kan akasi ftu duma KRA dispute kunini yo atini ef KRA wal qabatani kaduma en KRA duma en yani dubbite san dubbin billa wajibe to kadum san walde geti ke san i ku fedani agatini bese en sira fedani 20% agatini basito kaduma en ajusun dubbite si billa wate sulen wan isan gaketete i fakasu ma hata en yoten laf bita chu fetele 20% keke agisini gara sirka la kan dakhto an 3% contribution in finance affordable housing akisane teti kaduma en 3% en yani sirka le leni basu jirato 3% en yani sirka le dini dini nam kamufto kam mishara fedetu sirka le ra isale ra kutu jirani en 3% employer of employee la chuftu yani warra ujinam qorefi en ka uji ojjatu ojjatu fi ka en ujina maken en kan di mande dani hale da qabada tani bileni 5% of beauty and wigs akase duma yani one beauty kana chufaftu le saloon and makeups and one zima beauty one yel gadu fachufaftu le en ira cirani 5% sani 15% le content creators kando misale re ciru jiratani 15% akazuma guddo tidare ni gara petroleum kana egisi len 8-16% olkate dure 88 rakutani amutana 16 techani kadum silen increase sunini egi amutana hata en wanidani guddo maishan guddo en amutana qada bilen guddo jabat kana isi akasi kana guddo tidarte serkali amma agazif tu ma wanete serkali yan wamato kole bcd ni ga fudun jiranno wamato kole en bcd ni za kole ftuga fudun jiranno kaduma en bc numani midafanne numani wato fachu janden jiranen nisan abdi yona dege tete ga diadi sineda akan bin kambeta wa sila nam pamji sama la mimi dada ratu duga tandu waru ni dia ga saule ni ya jitan ya la jitan akan ata qara makan kiti fula jitna tinim ana abdu abdi ya gani abdi sana bil bil dabdi wajir wajir aha en bil ka qara en mpin ke sani santu fe sani en gargarin kenne isantinim ne ka dubbe ta bojila warra siyasati warra media siranam gargar besu zumale aka sare to kolle du gide ran kesa gadin bane aka amo shimo ge ta gadin bane media la be ta uji ka sila nam besu zumale ge si saka mi sochine aka idu mara be ta am financial bill ta ni sima rabe bill ta nam po aka rubio kana itan te ra jige mi si kole yakdan deti ki yani north dit kanat nayim eh akdan deti ti yani im dit kanat aye aka ta ke nemana bo sken da gutum la la ganti bo som da gutum la la ah kole guya sun fa ne ol murtifati garim mashghul ta halid qawad eh galatom en galat qabo blesi ke ni le nakada sa sun kanen do qabeni hadi sanu gadarate ni en duga bil kana en luga media ni sile guddo gargar yani imumalte en imiskan kesan le en naimne dit kanati en madam ubah abdigedi kadu misale guddo bektanini en madam ten sile ni guddo fofana ute guddo rmte guddo kesi sente sile wanete aga bilu kun sile omato kulle mbau vet yani akia de city kadu misile nimte en akasi fituma ile luga ni gara notice tan kana bill kana guddo siyakas faidan ke no jurtu nagar len kazim tani ka kadit kana wasan kazim tani len fulaka muftu ndakht lakin kunini isini ni rubum tan cha laketa ta Nairobi ke istuma at male en Nairobi Kiambu if ateni county wana ka county furishani en makan araban dani adalin sunin challa minene tijaru jurane dan akasif tuduma en wili wantane gujuro bleski abdi kaduma en enilenduma en amma qilesa gaddebiyede abdi diadi en marlameso diko qilesa sirabatsa en diade blesa
سيمولي كراچن نوكاي يا كانو كراچ سي اغروني غدو سي اغرام املا غير سو علفتين غدو سي ارغي سيمو كاسوم كاي اي ان شاء الله اجا رالي دي قوادي سيمو سرچيت سي يا ايتول دبر ما ني غنا قوبمتين دبر سؤالي كي وانغا فتو سي لي تاندي بيله ان كلينا دي جيت سي يا deputy governor gara siaya kana kaida nini William Odwol kanat guyadiyo kana waneme aga yani impeachment to food and governor kankar deputy governor gara siaya kan guya senate inga dufan kani kiti ana kamurta ukana kaduma mimida aksane dani 1.12 million bitan ka uchumi amuta no argu jirre kana akisin jirtu kana tiledum yani wantu summana gar sift aga nami ki ti challa million tokko tibas kana mi gari le wanya tun kan qara alefti ni zaida na dago jirtana nati guddo sidaga qara qobino dige fatule ralidi aqaba tu tin be tani qallin skar ke nati bade marka ralidi le qabada قالوا بلسا يا دبي ستي انتي دبرو ابلسكيا قرا اروان نصيب دردي مثلا غرتما غفران امانت انا ما ديبتي نسا كيتي تو كارمي ارتا 1.1 مليون بيتي دغرا وان زل يا بيت بلسا سو قرا حق امد سري بلسني قرسنا تلنا غرتما كيس سرما ترما سنتي غبجرتي كيس ريتي تما يا رب دي وانكي تتوجر ركي سياسلا ان سلاناتات اما كرم تكو سلاتاتي سلا اجسون قرام ودي برادي وانا ركي قبل سلا درفول ما ينقروا مسكع مع عقول الدنيا كي سيوتين اكي غن ام الدين اتدا عم تتدكاس كون جن تمر يرا تنبي بيسك كراني فينا مين ساتوني قرال شيعكو ما قتو شي قد برسي وان كان غمراس تينا مدو كولين ان توچيتو امو يرا بدي بيسيتو بلا واتي اكونتابيليتي سينو جرتسي مركم كيتو كما 1.1 من اخسراني سريا موغي ميراخ سجرا مليان لام متري سغبين كفودا مليان تو قروان تو ما زيد با كلامو وين قرن يو غري كاي نو في ساعتي كلامو تو وان تو جراتو تشلي كودي با فاتو جرات ما انا مي سينا مي سرف بلو سيستم كانو كيس جيرسي سيستم كينيا تو كيس جيرا مي سيستم نفدي بي كيجيرسي اتا سيستم امريكا ليني كيجيتو 1.1 مليون غار بيت سونغار وان الدنيا كي سيابي علي افتي يا ربي غلطو مبدي ان ثاني بيله اموتنا ديقاغا ان قليسي كسرال جركان او بلسكين توكو سيمونو ديواني دي ان يعني وري ام بي لي في حتى ميديا لين ان اوجيزاني كسكدين بين تنافي ان اغودا غومين امبراتين وان بيل كنا كان بيل كنا كز غودوم بيكت غازيف تدوما ان ميديان في وري ام بي اوجيزاني كسايو غدين بان تناف غومين اسالين امبراتيني ان اجلي ان يعني بيلي كوندنساتيف مودن سانتينيف ان قول قبدايس قرغيتا ان مصر بلسيين بلو غريبي كتاقسيسيا غريديو فا غر تي في فادل جيرسيو ارا بلسيين سونيسا غدوبته يا تنتيم دما ينقل اسكي سبيبيتا علي افتو بلسيين سونيسا غدوبته ان وجيه غدوبت ارا غلط قبدري نسان وجيه ايجو وجيه بلو غرباديس جيرسيا يو اغودوانا ني دي غودو سنچاكا سدي غودو سوالي انجرا لكن ني نغري داكا سدو اسات لي مرو غري اغودو نولين كسرا ناسوف ني مرا مرو توك ملي هر غلط غبدا اي انا تكري بيچا قسي غلي اسكي سبا دي بسلبي تول انديم دسا حال دي ني خبار دي ني اردوما اتي اكو موجي بون جتي ماني شعيب كي غير فهم سرقان انجرت وكل سيا كل اوبلسيا غلط قدري ما ينانا ما تني وجيرجي كبونغي ليغا دورا دواسل تيني تيمين تيم سي لبسو جوت لو انا كانا جيردي تيمين غار نمس غار يسرا كميديا ليني قر زايد استيتس دلاله سلم بلغ يوسوني اي نوت نيوز باس غار ميديا نوجي دي سيغي سي نيوز باس دي وان كانا درن سي تو واجبي ميديا غار رفدني واجب كي سنك سغبا خي دوار انت ميديا انا دكو قول تشغل فديت مال اوبلسي سوني تو قال لي انقبو غلط اللي تقاب اوبلسكي دوما غير ميديا بلو سيتك نميكا مو تشغل سقسا ميديا ني دوبين سيغر نماغو غود بيتي اكو معلي لما نتاين ودي فاتيكا غود بوت القرا ميديا نوجي ان سي غود بيتي لما كسي تقفا مركا دوما ميديا لي ني انا غرتي
سيتيزن سوا ان تي في نفتي سي وان تبو سي نا غردن سي كاين وان تي في ني ردوباتي وان تي كان باسي اتا تريشرا بي سغرا 6 بليون كي سافور دراني دبوسن دو بيسو موسس كارير الرهي وان دو باسا نا غرتي كان تبكا مانتنا ميديا كان يلا فيني وان تو كلن تو تشيتر اما ميديا فريدو مون جيرتو بلسكي نفسي تتي جويناس يا ترى ما تنم سوشيال ميديا سان كي جيرتو كوريا ميديا لي نمي حريه رانفول ميديا تتبلو علي صدات سيها الودو تكيد عندي استا ما دار رفيدا فريدم سبيس غاب داري كونستيتيوشن تو سنتي بوليسي ناس سنغاي دي دو فاينانس بيل ترا ومودي زيد فارم سيستم هر غلط غلط بوليسي ات وجي قال لا تشي جتي انو كرا اس تي ام غير انغا تهر بول خط اس تي ام غير انغا تهر غلط ما وي كي تشي اس تي ام ما تهر ما بو بيو درم نا هر وي جيرو تشي فيرنا كو غرا غرا بجي امنا غتي ما بو بيو سنه سي متانا نفاس كن عبد ديكو ان سي مو بلس نم غدا واچو يركنا يو نفاس كن ديكو تو هلو استين هلو استين هلو وان فكات انا مسوليدو ما ولين ديجن رالي دي قبا دي دانيو بلس كن عبد ديكا دي بيسا هدوما نيني لين يا دي سو فاتو ان ابدي يو ني قد تشانين ان اجري فوسي رد بچو جرتو غرا ان موسس كوريا كانا دقوق اللي سيسرا سينسيا كدوما ان يعني ان ياتي كيرا دي فاتو جرتو دي دي بيوتني تا موسس كوريا سوند دي تشانو بلس يقامتي موخده انا علي ريتا سيدا غابدي اتين صار اربو جرتانتي ايه مركز ما هي صغر موسس كوريا جرتيني موسس كوريا ارنت سولت اني اري قلاغا فدي وجري فاسيه دي اي باور درك سين مس باور درك توني يعني زايده ودي ترت وانا نمر بيني ودي رقم سين مكان ورا ودي جربي جرتي انا مي بلاجتي زي قرا ودي قرا ودي تراجدني نمس انا قرا نص سكوره نم الصوره دي نمس لا تبيس الصلاه الرمك بس تو قصت الشو كيف السنه قرا قبل السنه في ريدم سبيتش كيف السنه سنه تاني ومده دي بتاع غارس املا اكما بو ما تا فاينانس بي كان مي رادو بني ومده رو بلسي كك وجه سرماني فام كك دومنا مين لا غد بي ميديا دي ميديا دال افان خبر داير ان انت يا ما فان قبطري وين كان ما انت دي بتا كلام قاو مركا دوما موسس كوريا ارنت قلادري موسي انا ريدو سونا ريدي ابلو جيل الرباسي فريد سبيتش لا تشك تبس انا مش زايده موسس كوريا اركتيكينو جير كانو جيرو ديبتي كتشغو تاي زايده يعني اتكينا اركتيكينو جير دبينا مي انا خلط قبي خلط كنو في اركتيكينو في مال دبس موسس كوريا قلقت قبا اجنو دبس اني ريديو ميديا ني كونستيتوتو سنغورا فريد سبيتش قبدري أكيد في دندو بطني سالري، لكن ودو بطني واتوكو، واسرافت له سامباي سيميت. أكيد رغوتي، دعديلي توفي أنا رغو استين تام فاي دعديلي سنت استين تانا دعديلي توفي تا است لوكو تشان سكين كاما ستين سكان فا نيشن فا توفي سي كي تي فا توفي كي تي دفاع توفي كي بي سي فا توفي وان سرافت له جيرا إم يا وان جيرا مي ما يني دي مو دبامي. أمي فاينانس ميكر سرما كده تابشيدي anguya na kame umuditana farm system umuditana 1 kg ra farm system ma tabe ya man umuditana ma kan farm ta umuditana ma gudata gari farm ujira ta e aga finance bill ko dibi ke jiro ame futa 60% ra ni ya ma na ma tan ni to chi ana ngani yerin ka social media ni yani da hadina ta sananim kanam da kullu ran dubanni dum dimo dibami ma futu ma qala ma futu ma kan qala ma dibi shanu da e bungere sana petis bungere tv ke sonar tv la manta ata ran tv ga bas marka do biya moses kuria ni feni media ni feni office saka ni arka gabsuni a media ti yamini wa fe da to fat over parliament le anda gidi wa fe bungere to fat to sun gadde ma manta kenya na kasitim kani we are not in one party system case juru amma anta freedom of speech jira isalleni bias agar media ta bias tina garre zaid wa sarkar halimta ma wan ya sarkar rutoni يسكسلنت روتوني برسنت النتوباتو خلاص تمتد وانا سي تشوفين دوباتري قديمتان ورا يعني بوزيشن ليتو وانا سالك مو جرتان سري باي صغرت كان ردك بوس كورياني مركا دوما
دبسون قرنك في دبي زيد قلادة أجنني ردي يا بلوجي رباس قلتهم قلتهم مبدي إن ثاني بيلة تنسيقا فدو تنا دقيت في سكالة إمبي كقدا ما تلا فدي إن كان نيلني وان إن شركي يكان تيسو ما كان قلتو فتنل ما دعدي إن أفريقيا مزما كدو مثالين ولين تفتة أكا إنسان أفريقيا توكتاتة أفريقيا إنسان والتدمتة أفريقيا إنسانو مندين والرفدتة إن إنسان أمريلا توك يلجرات in wana kasitu ira ojechu juru kaduma ira marmani wara western kan kaduma ga bese ira fedetani yokan bangi world bank kan kan fa yokan imf kan bese ira fedetan kan mzima wan sun dadal ke jiraf en qub qabda yokan mara nuti mudan de tesuni kaduma gudda matala fa inilen huru kinyatani en huru mit william ruto rally de qabada inilen mid aksu juru wan sun e mbaka sana se sebezay sebara feduga marka duuma balaysa zayda na argay zayda le rado batay dadiga salna lege marka duuma qarta la bidin suqarsa zayda tala bidin zayda sabita wasalaftir limoon da saqal dira zayda sa wala yeetin qarna mi walaga wulin qar zayda sa u jisuni afrika le jaba amma united state tukunani state tagasi ka waltiga qura ka tuqta america da nege tukunani 52 state fa keje ka gamuna sisi governor city wadadi si wariin qab ya mu african isin wal dhage amaan isaga fadhu galanagan ma qara wali ruto qara program dhuga dajiy qara sunar ka tikeenina marka duma mamaxso ku jira qara nama te min sahara sati qara du tabiyale haru jira yada nama miniga keedu ni chaafu ga qabo tabiyale qara ruu dadii mata rais wana tim qara nama no mudu te du finance bill kan rahabadu jirtu finance bill kan qara rais rais ya qara no miraxse obase obodi shicib kiisa furay dibasto shukra yala bahani obodi afrika da waldiga qab marka duma namiga mu buubigaar cali yasin duftay namiga mu ta ilisa qabata marka raisi xara zayda gayyade ag minister kan wartiin ga dhufay in midas qarto be zayda sa ama wana yidoni raisi marka mina qarto qar borood qar min sa haarato te baada min sa haarati ge sabe afrika tan warti qabuti e cidasa afrika ya warti qabay tan garto we are the most richest people akami richest people galan qab matur la fama kitubat allah la galan allah tinta kenya allah dagri wana allah ni'mat allah rabbun wakil ni'mat to fulta qabatan tan nigeria fina garta ba futa supply libya to tunisia la fira afrika de dagartu hadda king abdur nugu mesate gumesenu de lakise amale gumeskri mi torka qab ba futa transportira wan kan intayna dib akan la fika jirka to fara midi muqara war hadan kiga yar ugara bitu bata marka hadan ka min furan qaban agatin soqso la fatiite soqso tibira amna meka mutashushina tiga kongona gar tashush dagalki uganda na gar tashush dagalki ethiopia na tashush dagalki kerala na gar tashush kenya na nuke jal somalia gar tashush gono blend jira da dagalki ya tarama na gar tu rati kenya tin tanat ko dagalki boshi jir kabiri ka uniga anin hadin ne boshi na taqari namak dibar ka nuqabu kenya rabbi ni'mani inu kenin dagalki la zata ka nuqabu rabbi le dagalki inu gadin gayni amma dagalki ar kunaqab dagra ka garacha garaacha mumbai ta waan seed qatariidi am cariyad ugu yaan beelofte ugu yaan soomaalorti ugu yaan wanyaade ugu yaan qarri bari baabi dagaalka qar garaacha ma leen qaran jirto qar dagaalka garaacha dan qaran oo baasu bacdan tan loo baasay ninkee sabay afrika dan ku wartay warbaadina qaran afrika wartiga khabiisi si muddo ku doofti waan dad rafid toofi nami mar rever raisa ka rais jagadi gubba inta aw kamu ganni digdama ganni gunaan xukume yisraato wala shiyani kusudu shari amma amerika dana garto يا ترى ما أنت عنك أنا أذكرت بيت نخت فرّا بمسكي يا ترى مرة يسوع ما كان يرتاو عنك دك دما يرتاو كيف نمتين تنا ترجع قبل كباقيني عنك كورا كان عنك كورا هو تولي نما أنت عنك كورا في موين عنك دك دمي أفر إرجع تاي يا ترى ميت قبل أكون كي كان غبا تاو يرتاي فتة وان تصير أكبر وان زايد يبا نمغرا نمسجله ولين جهتي نفتي رسا ونخان دو تشدو ما نتاتو ولي روتو زايد اساسي دي ارد زايد كرادي دو سالي مسعدي ناكي سغبالي مسعدي تامو وان تقربو جرا بوشيدن دنو صفريا ما تاقو باكي يني دو مسار جدرم مخارا صفريا دار كرونو غفوري بسا تناقي وغالي تاري تناقي متيرا لرو يدي غراو اكي اندي بلس een isi akasi suni nidi ko qili sadro seenyo rali qabadi en abdi en yani nam masula to ko wane de en guduna de geetise abdrin de geetay rali de qabadi de no bleske nidi ko qili sadro seen salema le
kaduma network umati nakan hama dagaalki inni baalunan olki akasifto duma nami garin gallefsia en olki rabbinu raqabin da kaduma fulaka mufto olki jira olki sulla rabbinu raqabin kaduma kenya gadin da qabini lakin fuguran jirre gadifto congo rabande congo olki jira somali somali olki jira libya olki jira yani laf afrika ka olki jira nizi mufto olki kani isan waltinaqan kazi fidu mal ka Soomaaliya ta waan idan yani yu isini to wal dhigeete warku ni saleen warra guddo beecshara be ku guddo en weynga bahu kazi fidu ma yani negeya yun kene nafi en Libya akas kazi fidu ma abdina dhigeeta yu guddo sidaga en waan sine chufede en masul to ko waan ede en Kenya amuta nakizin tide mujurta kala ci jirte yo ganni lam ka gaddem kesatti guddo galadde bisu jiratani fede William Ruto akaini wani ni amuta tachu jurkan kaisan agartana wani si agizin hamtu sunu mani rayatatin kardum dalat qaba afan da jo jirda guddo siraga ara inille ka moni sa da kharda ta inni ganni lam ka ambile zaida sara ubresi wana fam sisu وترفو خلي سبب لو تدرس يا ومدي جوان هيروني الفين تان تفا أكتر ذاك اللي بمرجو جدا كينيا كان وانتي جرمان تنا كجرا خجر مري فهور كي غادي بيجي جيم مرجع دومي أبلسكي يا وارا يروسني لغة نمك مو بيعجات خبابيتا أنا قلت علي قدوس دعا مرجع دومي يعجز سالي نسون لغة فكرة دوسو فكرة لكن وانا أبلسكي أنجا فدو وانا أبلسكي أنجا فدو garaaci beelqab ka wani qab gani lambi biye ga tuuleen daw kar waana yeere sufriyatan masara nan ga busani sagalada nan walaqani mi daafsani ga saga bahani wiya sun duma kini baan kana William Ruto gani lam gabaru yani salaftira ku jir dumbe kar finance bill ta challa kar bulay seen kan ralla la finance bill kana namsuna ma akhri fasiya asene ti deebe maana finance bill kar ka safa ya namuna muji ke jir kanam deebe faida ni is nafti saya ma da shinu kun kurane ma sharan kun dibba ni nyaati kamal house lives rajida yanna mata namu sunu saga dubbate obleski ogo dubbite ndabare yo namu sunu yani nam masula kadu minilen yadi sara defate hata wanan sey nilen cabinet secretary gara en cabinet secretary gara en foreign affairs kan kadu minilen ne yani guddo galade bisu jiratani feda en yani William Ruto ganilam gaddem kisat waqti kana en wa akni wani nam mutam idaqsu jirkana بس يا ماتنا لتشورا ماندو فولار جتي براتي ايه يعني نم فولا خاي ني بي اس ني تي سوري يعني ني تي وجري فغليسد اما كان سرد جو جرتا مي قرا نمي بيتا بلسكي مش نمي غرب بيتا واير غراتشي قف قبو قبيل قبو اللي غرف فام كيسان يا ويا انا اسغلين عدي انا ما تقوا كي كيتا وعتنا مستديو سن كي جرتا انا ندرتي سن سغلا درتي تترن تا انا غريت ان ارم ارم تلا انا كنتاتو قرضي موري بامت ديف اسمه ده في سكتا جغدير اللي اتكناني جغدير اتكناني انما وان فارسو وغريبي هو ما يناني مشاره سالي رقد امور رافد يا كوميدي بال كوميدي بال اللي غافي فمول اللي رافد براتي اي جغدير سر رقبا تنافرا فورم تريبل ده خد انتها اني بيت بي اس سي دي بتي لي رقي كرت ولا رقي وان قال لك شقه جون براتي اكا وانا جيت في كراتشي تبي جوابتي سميشو كراتشي بالقبو inde geetayo garaaci quf qabo kabeel qabo nahu barate kala do isaa finance bill sun ar taanta ay garad galcidan inuu yeelo waana deeto raisa nuni raisa dibi rafiir no shicib kiisaati ka door reeb kala maane du madaxweyn kibe tabisa aka finance bill sun ni afute ugaali shirigi sadeeta banu gade bitori anyar madeema ma danama safar qabso faraxe psc woni gaani di dakhibe tarakhir ci ciise sagale so faajata be tagalacat garaaci nabe ambe loox jaramaanta nan ka boose bibla man rafitu jiraan qara maanta maani na faali indegee tibo impige nan kara tii dhaqay gale saynige yaniga dufama waana ma keenu qabdo dimo ribaamit dib amar taaydum faarsa impire yaniga dubada duniya beefta lafteen beto jiraba ku duraa yar kaan zaash shaqada libarate aka am faashi shaqadan beesi no jarani am yani psc ni tay mushaara sa balo warre saata shaqayge sa qarbay taa dibada psc dibay taa impiga nabi sawal gaabada qarin jirto ايه
إني دي بس أنا كده سارة عنو تبيت إني تورست كده سارة دي بيرة أنا بس إني وتعالى ده اللي فاتي وانسو تو جودي فاينس بالكاد دي كيسيري بوشي ده سفرية ده مثلا من رفور علي انقر جسود دوم فعلينا قال توم أبدي نتان دي بيل بيا كلي كان مرة قدام ما تلا فكان إني لين دوباتي واني مي أجا إني كاونتي كموفتو موتان بيسي ساني ترجع كاونتي كموفتو موتان بيسي وفي قبضه وانو قبقة منو إن وانا كجيلم كجدبر حتى كاونتي مديرا كاونتي أسمبلي مديرا جسان أوفيسي تي برجعيات وانا تسام بيسي نجرتو وانتو نو أجنون نجرنتي إسان وجيه سجعيات وفافتولين ويا لك أنا له إن أوفيس يعني أكاونتي ساني موجو إن كاميرا تكاسو ميجيتو إن شاء الله إن كاونتي فلاس ساني موجو دوم en yani gamma chogam get amma ka dum be sin county ka muftu fula sun dakhte amu tale mandele wal refidan dum dale e khara guban be tamam to fula ga tere liberate aka wana si ro khara e governor la garka beso rele sare khara governor la kenya 47 kam mit galade bisaf pressure sirar ke te ga dore dir ke inda ge taga fununa deputy governor deputy ni president sore deputy president ka jogam wa yere بس سركس أنا قمنو كوت أقول لا لنباس إلى من دور التيم بيت جاك كنا سؤال كنا ملسكية بريشة ترى لو في بريشة لو في تيم تام بس سر ليسري تسيتي غبار أمم تو تشنتوني غبار أمم تا فلارك ترى غار بس الغوفرنر تون سر بس سر ليسين كاكاونت سون غارا بس يسي ترى غيري يسيلين غويا غوار سفرية ما تقول بنا غتوم كرتكا أم غوفرنر لين غافرون نكع غورو بدل تفتي أوري كرو كنا إنه كنا نتاي كاونت سبيري ولي سند تشيني تمام تنام بجت نمي كمور كده بس هذا تشوجر وانتي كمغارا ప్రెషర్ గర్క సిదస కర్ ప్రెషర్ న మన గవర్నర్ కేతి కవేస బాత రిలీజ్ తోచ ఏ మర్క తుంగర్దు మోన సియరు అలి ఏ గుబా గుబై సిక ఉన్న సిల కం గుప్తికాంతి ఫలద సాగ డిబిఎఫ్ మర్క దుబ బలేస తుం మర్క దు మిషాల్ లకొలి ఏ బేసేల మై జతి కవేస జతి గస గబాతి అమ కతిమాముల ఫిలని అమ్మ వర్ర మాముల కకాంత అసెంబ్లీ గాని ముషారన ముకన తచి ఇఫ్తిసి నఫ్తి నిసి వేన గద అనగ కుంకున సెల దరన దనిని ఇసి నఫ్తి నిసి అమ్మ wala la jujirto no barlamana tu inda chaan atu barlamana tu chaanivi aga mushaara tu nudra nifere marka uu qadri beer kan uqabo noqor saciib kan qara dibam naqar ya ka madacdi ka rais abilla wado inni sigsi passe ditab sigsi baad dar mushaara na barajay ya ka unta assembly ka gale qala mu dooratani ummadin doorato waree ko jiska mushaara ku qoray tu nudra amale inda xisiyad namiga mu garaaj sa rashaqay garaaj mu dooran tir rashaqay marka duuma tani bar garam qabdo qarsuni marka duuma kaamtiini sirgali leeri galad qaba qabey soo release galati siin qabdu kaysi base release amona mise galati tagaabo gafanaale oo tooli galte nu amuduubana wanto kinoo jannet yaa maanta gafanaanta kulo mudare janni ka khara opposition ee leader nasibbi oo leeri laa gubana maanta fulaa garte 60% naata gafanaa mushaara garte inar gar marka dhiro itigaaran nama ciira laalate maantay amandurati nama maake cali yar xusara ka dhite ee ma maqsuule gadu fuura ee waan tijira ama andurati war ee beta leeca beta kinkin tufti isabarade anka kinkita bireysaysa ee inaanam ka aani ergenan geeti tanga geenani waraabisi waan ka nyaate gadeen dufe yaga dufane waltiga yamani meerali waan tijira nergat sir aa faan borobade matadi kata ponno tokche to tume تو تو بخان الكي سغياس گين جتان تا گي دلا گي دلا بت سيتا خلي قبل خر براتي گي دلتي ار بجت گي دسي گد مناني واچ من استي گفتي گفتي گس گباناني ابو ورابو اونگا کي فون کا کي کا تراچي کا تومان کان ديگه کي يالا تجير وگل کنا دوك واچ در راج درنج اي گيل لنتا وگال لنتا کيچي سالي گنگ سولن کر تي دوگ کي توري هان اره گوبل لچ گان اي دگ سبر سران الى ورابو ويت الى ورابو بيتامدي ఏసిన దేవేత కచ్చే సాంతి అఖలి గెదలదాకి గకెన్నే ఫీసా ఏసుత్ అమ్మ ఏ ఏసిన ఫతి నిసా మంతనమ్మ గవర్నర్ స్ట్రైక్ ఇది గవర్నర్ స్ట్రైక్ ఇది నులే కౌంట సివిల్ ముషారత్ నుదర నిలఫ్తెన్ ఇని నిసియే అయ్యే ఒపోజిషన్ లీ దగాలి నమంత గుబా ఫురార్గ వానంచి ద ఫైనాన్స్ బిల్ దరని ముషారసి రచన మినిత జురంగ మంతరే ఇలా వరా బొడెన్నాని బస్ అదరాకిత గవర్నర్ లేతనా خربيسي خربيسنا كاونتر جات خربيسك كتر جن غركس قبل اسدوما مرقا دوم غفرنا لين غلاسي تقبدي رئيس لفالين كا الى وراب وغران دي تنغيل لين غلط غبا مرقا دوما بيس سونا يوتلايزني اكي سي اي اسوري 1.1 مليون فاتي كيتو نوبتني قد غفرنا كي نغ غلط غبا في
غلط غبا انا ملي مرو سديسو اذا عدي هي ست غلط غلط توفي اي قاف هنا بزري فريتو تشيك يا سغباي اما ما انت انا بيس انا بزري فريتو تشيك بيس تريو اكيد سايو تلايس يا كبي يسون 1.1 اللي غير يمولني نفان ديما ما تفلالو الا لغر نم بيتا دورتي الفارس ترى وانا يدني وانا غبتر تغر خر خر وانت كان علي دم ديبا ما دعدي لك كان فرمان مي ففارس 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 وغبتي لك لكن من وانا غبتا غتنيم كاد غلط سالي ام غلطي كونزكا غفنا كينا محمد هذا قال في ان غلط قلت في وان بيتا وان تيري مغربرتي وانا غلط قال ولا اللي نتفن امو كاونتي مريرا دخو جرا دا دخي ان شاء الله في حساب شعبي دخي لا لي وصلت للشعبي غبنا كان بيتا ما اكتيف ستوك وان تفضل عليه سغبو امو غلطان ديبي سوفي يجو لو يا فري ادكيشن بزري تو تي اوت مرك هذوما بيس دار مو دغد ثاني يوتلايز ديفلوبمنت ينادو تاني ارمدي بني كونتر سدني نما وان قبطه كو كانني كرالي كرالي كان ما انت نما سركاري كان عمل غلط غبا سركاري دور قال ناس ايه روتو لنا سي ام بيت لفتن لله ميدو فرني بيت كركي نمي دوري كرالي كان توتشي سغبا واي تليفون بروجكت تشري واجد كو لفق قباتن خر حدو كين كوانزا نما كدني ام غفناني وغا كين يا نم كونتر مفانو نا كين اما سي كين مفانو اما شعيب كدي بكر لالا تو كين اتشي داخل بس اكرايو اي سنما فوري قرادو مراخ سايري سيري غامير اخ كدا كانو نا فرانكاني بس ما ديرو مقود النقر دق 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 سبان تادري رينجرو فان بيت اسمان تا وني كان توفت يا غدوفنو واي تليفون بروجكتي بيات الله فنخ غفنا كان غدي نو قرو سو انجراتي بس وان كم وان فدني اغا فان دي ماني امبلمنتيشن توتشن نمي بلدو توتشن او دي ام سي 3 ام دي اي توتش ثاني غفنا نفس مسؤوليتي رفدني وانا يا كان بي بي جاكي اني دا سنه كني ومودي سادي دا كني اغي نفان دي ميلا ام غفنا لك غدور علي روبا كما دا سنه تام سنه تجرا مركدوما وان سدول كان الرق وفي كان رتها متي بيدي رتها متي نمك مو اخر سنه تربو في نما كن نوف كانتي يجي كده نيف كلاس تو ميدا خا نما كده نيف يا غنا عبد الجروق يا هر وكن بورا ملي وكن افتا وكن مان نما كن توقف مركدوما ان غفنا كن سينا مكونتابيليتي دي ومودي لو كن بود ثاني بوغس خط ترتا سي وكن خرب ام لفتي ديني اكيد لو طول ما انت ريني سيستم في يبو كي غدفو فلان توك علي قديم ان جير ارد سنونا نا بيتيشز غاف دورا قال ناجي اما انت كاونتر سيبل ان مير ربوت جرول ان جير دفتو لي ام سي اس لي غاب ام سي غاب غبت فافتو ام سي لينك ان ما انت انا كروت في هذا غرجت وصل افر ريني سيستم كان ما انت راك توتشني بسانا كسان غد دفيني توتشري بسان قال لي فروتو كله كبت توتشني ومدي توتش مركا دو علي وان غور دو جير كبير احسن ان شاء الله مون نفتي يا رب دمانت انا كاونتر سيبل سول يا رب لي بروسيد ان سي يا رب لي اخي لاله نظام خر على البيت ان زي وهو تبرتي انا وينو متيني ويل لي قدجي مدي لي اخر فانسس مركا دو ما كاونتي غفران كينيني غفران 47 صلى الله عليه غربزري غربزري مش غفران اتلالات ني غلاجي تا مولي ني غلاجي تباسني امو وان قدي ما كان دي بي اتلالو فين يا رب ان شاء الله ام رسولي تك ما تو تشريف يا سلام يا سلام اكيد باتر سباسن علي الكشن بي نما نقول لك كارن سوبر ريسو بوس انا بوستا مايت من علي لفبونا تغتري نما سباسري باسي برتي دوم بي ندي نتوني اي واسو تقول له لا يا سلام يا سلام الكشن جراتي او ان توف ان قران اندغودي امورلي اي اكرن اوفر ما كسو بلسكي تو مردي با نما نقبر خرتي ام لم بوان بازري امبلمنتيشن نادو تا ادم دي غدا وان غور دوجر مرغا دومينوني بزرن سوتلاني اللي تشوفاني سنتك ترغتي تكدا ساي ترغتي هيغا دا تنم لالو جيران يا ربي تنو بتلا يعني وان قبل لك كرم تي نمس وان قبل يا ربي ان شاء الله قال قالتو مبدي ان اجل وقتي ان وان ارغي اوبليسكينا يوخاني ام بي غرا ان الواخا قدرتن كانا واني كاب يعني ساني وانا رجوجر مرو اني لين غرا تويتر سكنا ايتغا قريه دي ان كي بي ال سي هاسر بليس 300 كي في اي كانا كدوم سي لين كيلو فولت امبريس كانا كدوما 315 تو 1000 كي في تي ان ترانسفورمر كانا بدل ان رجوجر كدوما ان غاني وانا مفكاتي اغا ستيمان غركي سكن غدقب بلغا وان ستيما كان ديكو ارنو بي بل وارنو تيمي ستيما كيسن كم كم جيره موتن كاتين غودو فاندينتي غودو اكانا ان ارير كي تا كاتين غومينتي ستيما غتون قرا غلط غد سوال نسنا غافتي نم كم بي توانني تكسو غافتي برتي فكدوم علي غلط غد دوبسن زايد رنا غافتي قلنا لنا قد بغرا ستيماني كيل وكاني
ومدة تنين لهم قم قبدي يجا ربي لني بدأ فر بهارنا تشوتي مركا أوان كمو يا تشو وفنا ما قرسيان تشو سياسة في اللي غير تشو أما ذاك السياسة اللي ربنا قرن دوران الليني كان سياسة غرا ودي سلي قبني مركا دوما ومدة اللي تقال موجر دوما كا إن شاء الله كل أي سبيه كان كتنا قرتي ويا سلسلة قد بيقول السوشيال ميديا كسنا أرجعني أجا سبيه سوني كده أرجعني سبيه واتنور في أخر سبيه إنجيني لين دلوقتي مكان سبيه كان تكار أوفجر مارك إنجيني سو مش بقول لي نا إت قد بينا تلامي أجا تكتنا أما بجدين دولة ديارة ببلية مانا بتشاني يا فاينانس بيل كانوا كيسة تقابلني يا إني كسمان دبري أجنني إنجينا إني آري برما إنجينا أرمك إل وغير دوار بيتو بطني كرميل نار جوجر كرميل شغاسو جوجر كات واد بطني إنجيني آري بكمان تنا أرمتني إنجرو إنجيني كم من كنا أربية بلاخس أربية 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 تعرفون نسبيا دكوا تلاوي له ولا سوشيال ميديا سنار غني ما أدا أن غفور نمت شفتي كا هذا سكان شفتي كتوتي قدر غني أكنا كنا دني تان تاني إنجي أرمتن دبي جرو عالية دوا ربي دو بطني إنجيني وان إنجينا تلاه تيمتي مركا تاتنا غاف تو قرض أبرو وانت تيتين دبرني تو أرمتا وانت جرا دبي أمانت جرو دبي أمانت عالية أمانت دبي جرو دوا تتي غر دورة دو بدا ما بورت نجا فتي ما بترسوما ترسوما تنا أنا ورما رول الرسكي شسوني أربي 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 اللي سينا قدينا برقدي كان ترسوما لنا ما أنت كاو جريء وقرر بيتو بتاني ترسوما كنت دورانو أربي هي تيس علي ترسوما كناني كريمو ترسوما أفوري موشاني أرما تنجر ترسوما سوان تريدي تسيراني غرب بولا إل سفارة كمكيني أنجل أبكا ما أنتنا دودي دي وراغ اللي أتكيت جو ترسوما سون أرغن علي ترسوما سوني لفتنا وانت بيب زايدا غودا كان رتوب كانت تالويا كي لتجيس كسيو لين خوبا وزير لين خوبا كبارلمان لين خوبا كوراد تكتب كمادر أجيب عربتا كما ورانيني سيو تي فتين توان شفتي سين إفريسيف كان سين شفتي سين قب كده فريق سبب ترسوم نكرة نان ترسوم هذا غالي كده فولي نان دوري إيدا أمو ترسوم هذا كله جيجرا ترسوم سرني إلوا كلهم جرا إل سفارة ونكان سر تلت سنة جيسر أمو نانا شدة كوما يراني شدة كاني سيد وانت كن دباتي نوفا إنجينا ما بو ترسوما ثانا تيجي نوفا ترسوما كاني كارب جر كاير سفرة سلاجي سكان كسر وري إلوا استافة إلوا جر كوني وري ماري ركان وانك نجينا بدو شدة تطان وريته ترسوما نشوفت دك ما يوم غبتني يو ترسوما لسنا ما أنت نما بدل السفرة وانك نا مدير مسكينا سوني سلا دبر سنر جنا كان كاني أما أنت نا بلده ما أنت نا كبر بلده تو سكرة درني كتو كمان تو وان دورتان مشي سماله واني ترسوما لآرة نارو بروفي أما ماري راجل دفين أمي كعورة ما دفين متي ترسوما تونا خر مرة من شيء مرقو تومودي ده تشعيب كوان تلامو ترسوما لين سوما ممكن لين كعتو تي كله بيرتين كيسال لين فام سيفني خرا كينيا فوان تونا ما تنا وان تو جرتو ما هو سياسة نمي كموان كان دوا أكتنا كرتة مانج جا متي نمي سلافتو لي أك مسؤول أكتر نمي كاني نمتكو ترمي جرا سنقول لين كده سوشيال ميديا كسنا كرتة أك فلان فتي سي كان نمي رانفين كينيا باور كان اكنو قد النفط دي قد دغال حتى اذورتنا مانكيني كان ميكيس سين اجي نمبوت الشعبي وجو في تلكسي وان كان تشوفا غفور على السوشيال ميديا لك يس باصري كما انت نريد سولين كرسي يوتي فما انت انا ريجنالي فلوت تفلي لقب دي اما انت ايوي رجو مرك دو مجولي تينا تار ما جتو غيرين غيرونا خوراكي كي يلي نارغس يا سوشيال ميديا تشوفان كي كاي ما بو ما انت كنا ما انت ما باور دي شده ما انت ما جتو ما بو استاف لعنتي استاف كلين واحد بحرشيد نسي سايلا نبيكم كتر رسوما قال نجس تو تفين جرا كيس أغلب تكل يرال لمبارك تر رسوما لين جرو بوجي تو يبتدي بباس يبتدي بباس يبتدي بباس غير إنجينا كان كيس تكمان كان أميرة تسير إيجسون أمان تنا واسط طغى وان كان تطغى قرض تطغى كيس أبى أمان تنا أما أكو مسي تمكاني فلار كناني أنقطع شيء غير تفلا قطع غير لو يتنى قدومنا كسبانا أمان تنا ترسوما كان بار الله لنا كم تعرف ترسوما ما تنا روبي نلقى كذي كير سفارة كصلاة كير راح كاني أما بلده قد إيه بسني ما أنتو كده أكسي إنجرو بس بدل سوني إنجرو ما ينان بس بدل ما تنا ترسوما لي كان شوف اللي إرنا كان عالي يا دوغر رب يدوب بطري يا دوغر رب يدوب بطري ما أنتو دوغر تسا عالي وقت ذي تكرم قبل أنا مور وصل ذا خد قطنا درت ترسوما سويا ما أنا كبيجي سالي رب يدل أولي كبيجي لي رب يدل بس بدل بس بدل كم يدوب هذا يجول الشغالة أربعة ثمان باوة تونيك ما بو رمبينا رما غوران تو هذا إنجين أرمي شموع 1.2 كي في إن لفتنا قبيل أما دنام لاينيني
أنا كجافرنا كربي كسلنا أخو بقبضن كورقة دوتكاني أما أنا لا يريلي كان دابني أم كورقة دوسلين أفتيم هل قول سلي أدري أفتيمي إن زيني كان أما أنا فما سنتي كات أوان كديبيا مركز دوم مشموع كوري وانا نتدامو كل شيء تعرفتون ده قصة مشموع كان دادالي سالي نشيت زايد دوبتا ونوع فلاني يا مشموع كان سالي ندوبتا مشموع وصل ده إن جيوس نمرير كاي أجن جين عن دوفاني إن جيتو تشمري ما بورس بدلك استماع جرات ونجرات سي أجا إن جيكر وثاني يا ماذا نستاف كنفتي ساتوك استافي كورني إيجا فرونا إنجيني استافي نتو كرب جرك إنجيني أتون كرب جرك سكابو أما سكور جرير بدرا سكور جرس جرا تودي ور وجيرا ما نفوت عن دوا فانكين دوبتي ور غارسار ما نفوت عن دوا ور مريرا ما نفوت عن دوا كثاكا ور نفوت عن دوا دوما أنا يدو مشمالي أنا تكابو جاندان وراك دلي تفرنا خوري نالي بوستة أما أنت لو يجلي بوستة كيس اللي جرا أكس شغالي تنسين أرما أنت ترصي سين تشيني ما نقول أنا ما هذا خارج جر حتى مشمال كيل اللي تدالي 1.2 كي فيس رمان غوفي يدو غرب دوبتا تان دو ميشو تيغي سباها مشو نونا تاكس فوس تورتو غادر جي دو بادارين تاكس فوس توكو غادر غالين داخ نوفي نما كي نكا سلامان بو وجوزي تراقب وان كان بي تاكيسي سبي توفن لي يمنا كسير كان قطر نم ياماني تاكس فوس كان مادا بكا مادا ريبوت سلان تاكس فوس لي ريبوت سي غادر جيتو اني نفتي دي يلي انا تاكس فوس لي ريبوت سي مربان كوان كان خبقب هلو يرى خبقب تسيو تيغي غرب غي طلاب سي موسى دي واتف خبان دو بوتو جور ومدي لين خبقب دو أما كربيلنا غبغبو شدنا كجافة كجيسة كفورة شدة تشوفتي برلمان لينج مش ما نتنفتي سا برلمان دخل فايل لكيسة لي لالو دندا هذا شدة رمضان جرتو من فوان رمضان سيني يوم يعني يوم فوان رمضان سيني جرة يجول رمضان جوسي غاب أما سكور ذي أدري أما على وس جافة دا يس يس استين كفورة ني غارسية سكون عندي إني دي مركز دوم نم تاكا بقى فورة رمضان بس كتاكا بقول أني ورد لكم دبي خبانان بيت وان كريم راف أمي جونا تشتين إدي باسي كان الله ميتيو أت سيستم لا لا إديكيشن سيستم كتف الله نمجري جر كذا نديك دم كذا نصد دم كذا نفدا وفرادو كركاب كريم دبي شو نندي لفتين تانا علي يبيجرو تقط شو نندوا تقط ما يشو نندي أمر ما جتنا بابا لفوق كريم خو بس يلا ما هو غصتي كونه خو بتكان يالا بي هذا ترايس كونه يالا بي دك كوسا هذا نمان تنام تو كذا دكتو أما نمر ما ديكو مسؤولا for example nama dola ka kina kana tifto ku nanto ka sare ka taali ka ka furkeysa ka kula tafsiir ka qabdo marka duma waana yiru hag ma bu qabiilatan nami ke sambasiri sati ma nama haqina ma bese la basu jira sodana ma leen qaba wa firina mira do bocu nante amma waana yati bese baba tonde do bocu nante masigal mo single marka dum armata de bijuru sati ma konni shidda nisa ma pawa mishuma korre dadal وفيدن جيل لما نجينا فريولا قدوس يا تين أرماتن سيستم كان الرام بدلين جورة رام جوراني تغير يا مو أن تكم بالان كيف فريت اللاج مش ما توشي مو شعب كين توشي مو إيران الجبات مو دبات مو أجلنا تكوس النوم لما مدينة خريبة هاجي يا رب بدي ور إنجينيا يا رب بدي ور ما استافا يا رب بدي أرما جورو سبحانك رب اللي جرب اللي نفوري مدينة خلينا نرجع أكون نجينا كشقي ما كرسي غير يسيلة ونكان توشاني أكريم توشاني ترسونا دوان عادي كبر دوامو نغان دوامو انت ونغان دو تاني نامو غا مديرا كان دوفاني سيدا مدير جيسا دغيت شكرا نبدي نميغا مونا يدر مباسي اوبليسكي يديكم يا رب ان شاء الله قالت قبدا ربي ان غدان غرمتي تي ناتل ان شاء الله دن صوم غوميت تي تي في توجك موفت كنرجل غلطوم سينيدا اوبليس كدا سامي داغا تلن ولين جرت كنا كدوم وقت كنا لن ولين غيتل قدو سيغلاتي فدا ايد مبارك لسيني روبليس قالت غبدا مركا ان شاء الله ايد مبارك سيدا وريلي ان رافتيني سوم قيام بوري بيتا ويا غطريدي ومدو جفوانا نتدامو الحمد لله كل سغلانو نغا سوم سدد سوم قوار دار دايو ما شاء الله بس يا كسد غطري مدي وريا ترى تلي بيتا غطري قيام تكتشي بوري امو قيا جنبي تتغني تقدواتي بغني غيلي دافني علي براتي اكاس قالنا توچاني لفتنا لما انت في دبك يجرى اقرب قدام في دبكن قلت قرنا انت انا عبادنا فلن يخبي لين هنور فرودي وان سلافت لي ور مسؤول اللي تشوف مركا ان شاء الله كل يصير لي مسؤول اللي ربي كده تنفي تخلي ربي كده نافي اجسين الله في مركا ان شاء الله ما انت اما ور مدير اكونت وانا نتلام اقما بو سياسه مسكعدي لك سمرتني دخان كي تمام تندبرن غني شنان قد ما كان وانا مشو تدام وانا تفلي لا لا غني شنان كي لا لا اما انت اما غني شنان كيزا او اذا دبني غني شنان كيزا فلان فلونتا مركز دوم دبي شعيب قبل لي سوني مركز بلسكيا شكرا قلت قبل سنة ستيلة توفا دو مباركة سنة جدا
marka insha Allah war management tii kan tufalle marka insha Allah na isan salaame marka kasitana salaam ya rabbi insha Allah si mudiin dalle to ciid wanaagsan sanigaada soo maqbuul sanigaada takati boori nimad qorina nadaafati ya rabbi insha Allah inshallah shukran shukran galat qab dobles galat qab sulle nobles ken abdi adani giro meya en gara en el wax kana kaduma en gu dora galate fanna gu yar kan nin kara skype kanan wal injiniya di sanu gadarate ni akada sa sunnil wal injiri gu dora galate fada galato ma sanada ta fatot ken sanin len akada sa sanin wal injir tanini kara facebook if kara en live kana latan wal injir tanini gar la chuftu isallin wal injir tan gu do sana galate fada galato ma sanada na qab sike san ali aftin abdi ti duma na misa wal ingeta na illa waqti kana qopi tena ta duma la yalga qabaden sa sadedi kam mutan sile sa af ku dani daqiqa di kon ral jirtu hora bula de bana nege af jalal tilin gubate santena sanada nege af jalal tilin gubate santena nege af jalal tilin gubate santena maro di baf ku dani akasif tu duma ku dani afuri azin ta diftu eid mubarak sanana fulasan jirtu faftu assalamu alaikum wa rahmatullahi taala wa barakatuh.